علیکم ناظرین، بدقسمتی نال ساݙا اے روڈ جلالاݨے نال بݨدا پئے، معموری کنے اور پیگا معموری کنے جیڑھا روڈ آندے وچوں نکلدے وستی جلالاݨی والا روڈ، ایکوں کم سے کم عرصہ سال تھی ڳئے، ٹھیکیدار ایکوں پٹ تروڑ بھن تروڑ کر کے فرار تھی ڳئے۔ تھوڑا جیہا روڈ بݨایا سی، باقی جیڑھا اے روڈ بچیا پئے، اے میں تہاکوں ݙکھینداں۔ ایندے وچ کتنا روڑا ہے، اے ݙیکھو، اے روڑا میں تہاکوں ݙکھاواں، جیویں چھریاں نکتیاں پیاں ہوون۔ نہ اتھاں مسافر حضرات ٹپ سڳدے ہن، کوئی اگر مریض کوں بندہ اتھوں چا کے ونڄے نا، مریض رستے دے وچ دم توڑ ویندے، بستر مرگ تے پہنچ ویندے۔ موٹر سائیکلاں کھٹارا تھی چکے ہن، مسافر شدید پریشان ہن۔ اور رات دے وقت اتھائیں کئی جاہ تے ݙیکھو موٹر سائیکل کتھاں پنچر تھئے کھڑن، بامائے فیملی بندے آندے کھڑن، شودے پیدل ٹردے ویندن۔ کہیں ویلے کیڑھے موڑ تے موٹر سائیکل پنچر تھئے پئن، اسکراب موٹر سائیکل گاݙیاں ترٹ چکے ہن۔ اگر ڳالھ کریجے ٹھیکیدار نال، بھئی تساں روڈ کیوں نہیں بݨیندے؟ او آہدن جیکوں تساں ونڄ کجھ آکھݨے وے، ونڄ جیڑھا کجھ میݙا کرݨے وے، ونڄ کرو۔ میں اپݨی مرضی نال روڈ بݨینداں، جیڑھے ٹائم میݙا دل آکھسی، تاکہ عوام کوں ذلیل کر کر اوندے بعد میں روڈ بݨینداں۔ ہر ادارے دے تہاکوں پتہ ہے ہک فرعون ٻیٹھا ہوندے، اے وی ٹھیکیدار ہن، انہیں دی فرعونیت ہے، کیونکہ علاقے کوں ذلیل کرݨ، عذاب وچ ݙیوݨا، دار جو ہے نا، اوندی مبینہ غفلت کنے عوام ذلیل ہے۔ اے مشینری ݙیہدے پئے وے نا، اے تقریباً مہینہ تھی ڳئے اتھے ہی رکی کھڑی ہے۔ ایݙے بݨائے نے، لیکن مہینے کنے زیادہ عرصہ تھی ڳئے اتھے ہی رکی کھڑی۔ آؤ یار، ݙکھاؤں انہیں۔ اے مشینری جیویں کھڑی ہے، اے کت واسطے کھڑی ہے؟ اتھاں اے صرف گورنمنٹ کوں ݙکھاوے واسطے کہ اساں سیڈ ایریا دے وچ کم کریندے پئے ہیں، لیکن اتھاں کوئی کم کائنی۔ روڈ اونویں دا اونویں ترٹا پئے۔ اے ݙیکھو، مریم نواز صاحبہ، تساں ہر جاہ تے آکھے ویسا روڈیں دے ڄال وچھا ݙتن، تساں ڄال نہیں وچھائے، روڈ تاں خود پٹ رکھے نے۔ لیکن ٹھیکیدار اتنا بااثر ہے، ایں روڈ دا جیڑھا ٹھیکیدار ہے، او آہدے میݙا جیڑھا کجھ تساں کرݨے، چاہے جو ویڈیو بݨاؤ، جو درخواستاں ݙیو، جو کمپلین کرو، میݙا کجھ نہیں وے کر سڳدے، کیونکہ میں ہک بااثر ہاں۔ افسران دے نال اوندی ملی بھگت ہے۔ جیڑھے اتھاں چیک کرݨ والے افسر ہن، خود کرپشن کریندن۔ لیکن گزارش کریندوں مریم نواز صاحبہ تہاݙے کنے، ایہو جلالاݨی والے روڈ کوں بݨایا ونڄے۔ عوام شدید مشکلات اچ ہے، عوام تنگ ہے، موٹر سائیکلاں تباہ تھی چکے ہن، مسافر حضرات پریشان ہن، مریض نیوݨ دا نہیں، ݙوئے موٹر سائیکلاں دا پہنچ ݙیکھو۔ رمضان ہے۔ رمضان خان، روڈ دے حوالے نال گورنمنٹ آف پاکستان کوں ݙسیسو۔ اے روڈ نہیں بݨیندے، سائیکل موٹر ساݙیاں گاڑیاں تباہ تھی ڳئے، ٹھیکیدار چھوڑ ڳئے، مشیناں ششیناں تے چھوڑ آپ نکل ڳئے۔ اے روڈ نہیں بݨدا۔ ٹھیکیدار ایں روڈ کوں چھوڑ کے اللہ کوں پیارا تھی ڳئے، لیکن اے روڈ دا حالات اے رمضان خان، اے ݙیکھو، اے ݙیکھو، اے جیڑھے چھریاں کنے تیز ہن روڈ، موٹر سائیکل بچیندن، سواریاں بچیندن؟ نہ ٹریکٹر بچدا، نہ موٹر سائیکل، نہ کار۔ ایندا ٹریکٹر ہی ہے، ایندا ٹریکٹر ہی نہیں بچدا، موٹر سائیکل۔ جیڑھے مسافر حضرات ہن، انہیں موٹر سائیکل یا پنچر تھی ویندن یا رستے بھنی ٹری ویندن۔ ہاں، کاراں کیڑھا چلدیاں پئن، کاراں کائنی چلدیاں۔ ہاں، ہی وجہ کولوں۔ جا۔ اے ساݙے روڈ دا حالات ہے۔ مریم نواز اپݨے وعدے کیتے ہن، آکھے سی بجلی، روڈ، اے ہر سولنگ، ہر جاہ تے اے پختہ روڈ ملسن۔ اے ساݙا روڈ پہلے وی تاں کجھ بہتر ہا، جو اے ٹھیکیدار پٹ کے تباہ کیتے۔ اے ݙیکھو، ایکوں سال تھیوݨ والے ایں اذیت وچ موٹر سائیکل والے گزردے کھڑے ہن، مسافر حضرات۔ اے پہلے روڈ دا حال ݙیکھو۔ بی بی مریم نواز صاحبہ، اگر ایہو حال کرݨا ہئی روڈ دا، ساݙا پہلا روڈ ہی ٹھیک ہے، بہتر ہا کجھ۔ تساں ایکوں پٹوا کے آپ غائب تھی ڳئے وے۔ تہاݙا جیڑھا ٹھیکیدار ہے، او وی غائب تھی ڳئے۔ اے حالات ہے روڈ دا۔ ایݙے پئے ناظرین، تساں خود ݙیکھو، کمشنر صاحب، تساں اے سی والے کمرے ستے پئے وے، تہاݙے واسطے تاں اچھے اچھے روڈ ہوندن۔ اے ساݙا اے قصبے گاؤں علاقے دا وستی جلالاݨی والا روڈ ہے، ایندا ݙیکھو حال۔ اے موٹر سائیکل والے آندے پئے، ݙیکھو۔ اے روڈ ہے۔ اے روڈ ایویں نکلدا پیا جیویں چھریاں نکلیاں پیاں ہون۔ اے ݙیکھو، اے چھریاں کتنے زیادہ نے، کتنا سخت ہن۔ کوئی بندہ اگر مریض کوں گھن ونڄے نا، او رستے وچ ہی دم توڑ ویندے۔ موٹر سائیکل تباہ تھی ڳئن، کاراں تباہ تھی ڳئن، ٹریکٹر تباہ تھی ڳئن۔ اے مشینری آئی کھڑی ہے ٹھیکیدار دی، اے مشینری آئی کھڑی ہے، مہینہ تھی ڳئے۔ اے روڈ دا حال ہے وے۔ رات کوں کوئی بندے دا کتھاں موٹر سائیکل پنچر تھیا پئے، کوئی کاراں پنچر تھیا پئے، کوئی کتھاں فیملی نال ذلیل ہے، کوئی کتھاں فیملی نال ذلیل ہے۔ اے ݙیکھو۔